حاضر ۽ ٽڪيٽ واري کي به ٽڪيٽ هلائين. لالو ڪجهه گهڙين ۾ پهچڻ وارو آ. ونيش پهچڻ وارو آ. هي حاضرو به چئبو. اڙي اڳتي نه وڃو. حاضرو ۽ ڀلا. تاڙي وڄايو حاضري لاء. وڄايو تاڙي. تياري ڪندو صدام پنهور ايندو. صدام پنهور ها ڪيا ڪٿي. ڀائي اڙا انعام وٺ حاضرا. حاضرا ڏس. اجي رائب چيني دادلو، دادلو چيني رائب چيني پهريان رامو ڪنهن هٿي آيا ته گهوڙا ڳري پيا، اوهين ياد آيا تڏهن به گهوڙا ڳري پيا، پهلوان رامو زرداري، زرداري رامو، واه واه ملي ويو مقابلو جاري آ، هار مان هاء پهلوان ٻئي گڏجڻ ۾ اڃا حضور ۾ پڇون اٽي پيو نمبر ڪي به جيئن ته ڪولر پهلوان واه واه حضور ۾ مقابلو جاري آهي منهنجو ڪمزور ساٿي پير ڀائي ببور مون سان گڏ آ ۽ پير ڀائي جون مهربانيون اور منظور. ٽڪيٽ هلائي وٺو ۽ مهمان عنقريب پهچڻ وارا رئيس غلام قادر مري صاحب واه واه ها. پهلوان واه واه واري زرداري واه ببرا ڪير ٿي اچي نه ٿو سدا ايندو منظور ڪرائي اچ بابا ڪراچي جا تنهنجا مائٽ بل ڏسڻ آيا آهن ها هاء واه پنور واه واه واري پنور واه پنوار واه وري پهلوان ملي ويو جهڙو تار آ هڻ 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 گهڻا ڏينهن ڪولر نه واري پنور واه ڀائي يار پنور جي لاء تاڙي ٿو وڄائي. پهلوان اچي ويو فاروق شاهاڻي ربڙ ڪيس آهي ربڙ ها پهلوان واه واه ۽ اور پهلوان ٻنهي هٿ ۽ مهربانيون پڳڙي جي نمائندن جي مهرباني ادا ادا الله جڙي جو قدر ڪيو الله جڙي کي انعام ڏيو الله جڙيو اسان جو صدر آ بدين جو ايترا ماڻهو ويٺا آهيو ۽ نوحاني جو قدر ڪيو نوحاني کي انعام ڏيو ۽ باقاعدي پهلوانن ۽ پهتا علي اڪبر دلواڻي. دلواڻي مهربانيون واه واه اهڙا پهلوان ۽ جيئن ته ڀٽي ۽ مهڪاڻي اهڙا روشن فاروق ها ها واه واري روشن واه واري حاضر هن ڀٽي. واري پنور واه اهو ٿو بدين جو هيرو هي ٿو ٿر جو هيرو ۽ هيرا ڪي سالڪ رهندا سار. آء منهنجو ڪمزور ساٿي پير ڀائي جون مهربانيون پهلوان مري. ادا مهربانيون غلام حسين رومو ڊي پلي جو جي بوسڪي تي 5000 رپيا انعام تاڙي وڄايو زور سان غلام حسين رومو پهلوان واه واه ها مري مري هميشه ٿر جي پاران مقابلا. مري ميرپور پر وڙهيو ٿر جي پاران ها واهه جو مقابلو مري ۽ جيئند لغاري. انهي خوشي ۾ تاڙي وڄايو ۽ ٿر وارن کي منهنجو عرض آ ته مري کي هو ٿر جي پاران وڙهيو آ 10 20 ۽ مري کي پهلوان بوسڪي 5000 بوسڪي تي 5000 بل واه واه جو مقابلو بوسڪي مان غلام سين تياري ڪندو غلام سين شيخ. پويان ويهي رهو. اي واري پنجابي امير لنڊ امير ۽ پنجابي واهه جو مقابلو جاري اچي ٿو جوان جا پٽ آ پهلوان بوسڪي بابو آ واهه واري لنڊ. شاعر رياض جون مهربانيون. شاعر رياض مٽاوي ۽ هن قدر ڪيو محمد موسيٰ رومي جو رجب رومو آ هن پهلوان حاجاڻو حاجاڻو ۽ پهلوان ۽ ٽڪيٽ وارن کي کپي ٽڪيٽ هلائين پوليس کي کپي ته ڪرسين جي اڳيان ماڻهو ويهارين پوليس ڪرسين جي اڳيان ماڻهو ۽ ملن کي کپي ته ڪپڙا کڻي اڳتي نه ايندا. ملاکڙي واري يارهون مري ويا. شاعر عبدالمجيد ادا اڳتي نه وڃو اجرا اڳتي هڪ جوڙي ڪونهي. واهه بس ادا بس ڀل ڌڪ نه ڌڪ نه پهلوان ولاڻو ڌڪ نه ها پاڻهي الله فيصلو ڪندو ڌڪ نه بابا هتي هروڀرو هن جي اڳيان هلڻ ۾ ڇا اٿئي نئين. آج ڪهڙو ڏوهه ڪيو آ ڄاڻي غريب ڪهڙو ڏوهه ڪيو ان کي ڌڪ ڏيو بيهه ته سهي بابا تون ڪيڏانهن گهيريو آيو ڌڪ ڏيو خدا ڪر هلائي نه پوور کي انعام ڏيو پوور ڀلو پهلوان آ. پاور بل کنيو آ ۽ پاور کي دل کولي انعام ڏيو ۽ وڏا حاجي ٺڪر مري پهتا ته رئيس غلام قادر مري پهچڻ وارا آهن. اڃا ٿورا ٻيا ويهو پويان پويان ويهي رهو خان محمد سورو ها پهلوان ها پاور جيڪڏهن اٿئي سورا مڙسي اٿئي ته حاجڻي جو پلان ڪري ڏيکار حاجڻي جو اڃا هي وزن کي عرض آ ته ڪپڙا کڻي اڳتي نه. هي ڇا آهي فريد هتي وري لائين ٺاهي ويهي رهيا هتي لائين ٺاهي ويٺا آهيو ته ماڻهو پويان اچن پوئتي هاڻي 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 ها هاڻي موڙي پوٽا پوتا آهن مٺي مان ها موڙي ها ها هتي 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 ڏيندي ڌڪ ڏيندي ڌڪ اڙي ڦاٽي ويو رڳ رڳ ڦاٽي ويس رڳ رڳ هلي سرو. آچر وري جي لاء 2000 رپيا وڄايو تاڙي توهان کي سمن سرڪار جو قسم آ تاڙي وڄايو وڄايو تاڙي هاء ڪي تن ڀاڳي نظر ماري ٽٽ گئي تيڏي ميري ياري واھ انبو ٿي ويو واڙي لا اچي ويو پهلوان شاهاڻي. واڙي مري ويا، واڙي مري ويا. اي سائين جمن جون مهربانيون، جمن مري واه، واڙي نوي ويو پهلوان آ، شاهاڻي ڪمار، شاهاڻي ڪاوي، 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 واه، واه جو مقابلو جاري، اچي ٿو ڇو جب، واه. ڪمار بن پو ٿي ويو، ممتاز مري، پير ڀائي مغور بن پو. پهلوان. لالو لالو ۽ پهلوان واھ واھ مراد ۽ خان اعواڻ مقابلو ڪندا ها لالا واھ واھ پهلوان ۽ اري خان ٿورڙو هتي ۽ ويهه ٿو تڏهن ڏس شريف کي ويهاريو ويٺو آ ۽ ڏسڻ وارا ٻه ٻه سو ڀري آيا اڄ وڏا پيو سمر سرڪار جو ويو آ ها بابو ۽ لالو ممتاز ٺيڪ آهيو نه ممتاز ٺيڪ آ. تنهنجي مرضي آ ڍڪ نه ڏي ڀلو آ ڍڪ نه ڏي ڍڪ نه ڏي اري نه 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 ادا اڳيان تان ويو بابا اڳيان ويو ته اڳيان ڇو ٿا اٿو اڳيان نه اٿي ڪير بابا هٿ ڪڏهن ڏي ته ها اري اڳيان ويهي رهو اڳيان ويهي رهو اڳيان ويهو اڳيان ويهو اڳيان ويهي رهو بابا اڳيان ويهو هيڏا تون ڇو ٿو منهن ماري ڪرين تون ويهه اري اٿڻو ڀائي ويهو ته سهي اڳيان ڀل ته ڪونه ڏسنداسين اسان فوجي اڳيان بيٺا هوندو بلڪي سوڍن جي اڳيان ۽ مهمان جو آمد شروع آ ۽ رئيس پهچڻ وارا آهن چيئرمين صاحب پهريان رجب رومو. بابا هي ملاکڙو خرچي ايندو مهمان کان اڳ ۾ خرچي ايندو خدارا اڳيان ويهي رهو پهريان رومو پهريان پهريان ٿا ايڏا اور آهن شيدي پويان ٿو اور ٿا ڇايا ويهي رهو پويان. ۽ ساعت هجي 5 منٽ نٿا ڏسو. اري شريف ٿورو شريف ٿورو بابا ويهه هتي هتي ويهه هتي ويهه اچن وري سا شريف هي ماڻهو ٿورا هڪڙي پاسي ڪر ۽ ويوان جا ڪرسيون پهريان هئا ۽ مهربانيون چيئرمين صاحب جي پاران مهربانيون پهريان ٻنهي جو مقابلو جاري ٻئي گرجن ۾ اچي ٿو ڇو اڃا پٽ واه واه ۽ ها گلر ويو ٿورا ويو واه واري روما واري روما ۽ ٻنهي جو مقابلو اچي ٿو ڇو اڃا پٽ پهلوان حضور ڀائي زرداري اڙي اڳتي نه اچو اڳتي ڪيڏانهن وٺي ٿو اڳتي ڪيڏانهن هٽايو هٽايو پوئتي هٽايو. هلو پهريون رومو ها ها روما بابو the رومو ڀريو ها زرداري ها ها اري روما اري روما کي کپي ته ماڻهو اڳيان ويهاريندا پوليس کي کپي ارشاد اڳيان ماڻهو ويهاريو اڳيان ماڻهو ويهاريو ها ويهي رهو. آئي ويرواريو واھ واھ ملاکڙو فاقا ڏي واري رحما واھ. سونڊن کان پري ٿيو الله کي وڃو. پوليس کي خبر ته ٻه ماڻهو هيڏا اڪبر صاحب هي سونڊن ڏي ماڻهو موڪليو. پهريون لالو پهريون لالو اهو مل ٿئي رڳو آ خير ڪري پهريون لالو ۽ پهريون آ واهه واهه اڳيان ڇا ٿيو ڇا ٿيو ڇا ٿيو ايترو جهمريون پايو هلو هلو اڳيان ويهي رهو اڳيان آيو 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 چنڙ صاحب کي مبارڪون چنڙ صاحب کي مبارڪون اري خان اوار او نور احمد پنجابي پوء ويٺو آ نور احمد پنجابي ڪل ويٺو آ خان اوار سان ۽ پنهنجا رجب سان پهلوان ڪولر ڪولر ۽ پهلوان واهه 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 جو مقابلو ۽ ٻنهي جو مقابلو جاري آ. آئون وري به چيئرمين صاحب جي پاران welcome چوندس. هرا هرا وڃو ڏي کليا آ. پهلوان ولي ٺاڪر ٺاڪر ۽ پهلوان ۽ ٻنهي جو مقابلو جاري آ. واهه واهه ۽ ڌيري ڌيري مهمان اچن پيا. آيل مهمان کي ڀليڪار ۽ چيئرمين صاحب مير واهه واهه هرا مهمان چيئرمين سائين ڀائي مري ۽ مختيارڪار بالاچ مري پهتا آهن. تاڙي وڄايو زور سان تاڙي وڄايو خان محمد مري ۽ مير انور صاحب چيئرمين جناب مير انور صاحب ٽالپر لڳي تاڙي لڳي تاڙي وڄايو تاڙي ۽ قبول احمد کٽياڻ رئيس امرا ۽ واھ تاڙي ته وڄايو تاڙي ته وڄايو ۽ رئيس عارف خان ڀرڳڙي رئيس عارف خان مير صاحب جي مهرباني چيئرمين جناب مير مير انور ٽالپر welcome خوش آمديد رئيس عارف خان جي مهرباني آء welcome چوندو welcome رئيس غلام قادر مري welcome صدر پاڪستان آصف زرداري جا دوست پهتا رئيس غلام قادر مري صاحب ۽ پهتا نلو شهزادو دريا خان مري صاحب تاڙي وڄايو زور سان تاڙي وڄايو. پوئتي ڪرو ابا انهن کي. سائين مھرباني توھان جي ٿورو پوئتي ٿيو بابا ٿورو پوئتي ٿيو پوئتي ٿيو ٿورو پوئتي ٿيو بابا پوئتي ٿيو ٿورو پوئتي ٿيو. ٿورو پوئتي پوئتي ادا انهن کي ٿورو پوئتي بس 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 بيهو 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 آء مهرباني چئي ٿو ته بابو ڏهه سيرا بابو جو مهرباني پر هتي ويهاريو اڳيان ويهاريو بابو کي چئو ويهي رهي اڳيان ۽ پويان ماڻهو نٿا ڏسن آء بابو جي مهرباني تمام ڀلو مڙس بابو وڏي يا مهمان آئون وڏي وارن کي welcome چوندس واري روما وا واري لالي جو قبر ڪر پهلوان مري هيرا مري ۽ پهلوان هند ٻئي بلوچ. دادا خانواد هاڻ ويهه بابا هڪڙو منٽ ويهه ماڻهو هلي ڏسن ويهه هاڻ هڪڙو منٽ ويهو خان جي مهرباني خان هئا پهلوان ولي ٺاڪر ولي ٺاڪر واهه واهه جو مقابلو. سائين چوريس هل مل ڪر مل ڪر دانهون نه ڪر رڙيون نه ڪر. اڙائي اڳيان وارو يار اڳيان ويهاريو. وڄ وڄا ڪندو توهان جا موبائل نڪري ايندا پئسا نڪري ايندا. ويهاريو. پهلوان چيئرمين صاحب جون مهربانيون خود ملاکڙي ۾ مير پپو ۽ مير پپو کي welcome چوان ملاکڙي اچڻ تي ادا مولوي جون مهربانيون ها هروئي ٺاڪر ها ول گڏا ادا ول گڏا بس. دليش ٺاڪر پهچڻ ادا ويهي رهو ڪرسين جي اڳيان واه دوست ادا سوري کي ٽوپي پارايو سوري کي ٽوپي پارايو دوستن لالي کي ڌڪ ڏيڻ ته ٽوپي ها ڀلا ها ڀلا ۽ پوليس کي کپي ته ڪرسين جي اڳيان ماڻهو ويهاريندا پوليس کي عرض آ ته ڪرسين جي اڳيان ماڻهو ويهاريو واه واه ڀلا ۽ پهلوان ڪجهه گهڙين ۾ مهمان پهچڻ وارا آهن. ڪجهه گهڙين ۾ مهمان اڙي ڇوڪرا ۽ مهرباني چنڙ صاحب جون مهربانيون آئون چنڙ صاحب کي welcome چوندس جي واه ملا واه واه ڏاڍا سهڻا سهڻا توهان ڌڪ ڏيندو ته پوء آيو ڌڪ ڏيو خدا ڪر اڙائي نه پوور کي انعام ڏيو پوور ڀلو پهلوان آ پوور بل کنيو آ ۽ پوور کي دل کولي انعام ڏيو ۽ وڏا حاجي ٺڪر مري پهتا ته رئيس غلام قادر مري پهچڻ وارا آهن. اڃا ٿورا ٻيا ويهو پويان پويان ويهي رهو. خان محمد سورو ها پهلوان ها پاڻ جيڪڏهن اٿئي سورا مڙسي اٿئي ته حاجڻ جو پلان ڪري ڏيکار. حاجڻ جو اڃا هي ولر کي عرض آ ته ڪپڙا کڻي اڳتي نه. هي ڇا آهي وري به هتي وري لائين ٺاهي ويهي رهيا آهيو. هتي لين ٺاهي ويٺا آهيو ته ماڻهو پويان اچن. پوئتي هڻ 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 ها اڙي ٻوڙي پوٽا پوتي اڄ ڏٺي مان ها ٻوڙي ها ها هتي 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 ڏيندي ڌڪ ڏيندي ڌڪ اڙي ڦاٽي ويو رڳ رڳ ڦاٽي ويس رڳ رڳ هلي چرو. واريو ميرو قيصر وري پوتا ميري مري ويا. واري ڇورا وا اڳيان ڪير نه اٿي ڪرسين جي اڳيان ويهي رهو اڙا اٿڻ ڏي خاصخيلي بي واجبي ڪري ٻه ڌڪ ڏني سويري ۽ اڳيان وري اٿيو بيٺو هئين اڳيان ويهي رهو او خاصخيلي. ۽ جيئن باقا ڏي پهريان مون ڏي انعام ته وري مون ڏي انعام ۽ محمد اسماعيل ڀٽي ڪراچي ارائي جيمل ڪولهي ڊگهڙي مان پهتا ۽ جي مون ڏي هوا هٿ تان هڻندي هيڏانهن هو خاصخيلي هٿ هڻندي هل. آء مير محمد ڪلمتي بلوچ پهتا هيڏو آء مير محمد ڪلمتي بلوچ اچي رجب اچي رجب رومو اچي ٿر جو واه ري پور واه پور جي لاء تاڙي ٿو وڄايو وڄايو تاڙي. پهلوان اچي ويو يار محمد. واڙي خان محمد واڙي سورا جي حاجن جو ملان ۽ مهربانيون دوستن جي مهرباني ملاکڙ ۾ پهلوان فريد سواڻي ادا. سمر سرڪار جا باندي رهو تاڙي وڄايو لالي جي لاء وڄايو تاڙي ۽ خان اوان پهلوان لالو ۽ گڏ خان اوان واه واه باقي رهيو ۽ جيئن ٺاڪر اڃا نه پهتو. اڃا ٺاڪر نه پهتو الا ڪندو ٺاڪر به اچي ويندو واڙي لالا وا واڙي گرا تاڙي نٿا وڄايو سمن سرڪار جا پانڌي رهو تاڙي ٿو وڄايو لالي جي لاء مور اچي ويو ملاکڙي جو سينگار ۽ وارا مهربانيون ۽ چنا صاحب جون مهربانيون اڳ بزرگ چنا صاحب جنهن ڪلهه مون سان واعدو ڪيو ته آچر وري انشاء. اهو جوان آ جنهن موٽر سائيڪل تي ترسيل هوندو آ لالي جو ڏبن خان مري انهي خوشي ۾ تاڙي وڄايو ۽ 30,000 جو هار ٿو پارائي لالي کي خصوصي ۽ خصوصي انعام. اڃا تاڙي نه ٿا وڄايو وڄايو تاڙي هاء اڙي 1,000 هي ٻيو هزار هي ٽيون هزار هي چوٿون هزار هي پنجون هزار هي ڇهون هزار هي ستون هزار تاڙيون وڄايو گڏ سڀ اٺون هي ڏهون. هي يارهون هنڌ تاڙي وڄايو ته سمن سرڪار جو تاڙي وڄايو وڄايو تاڙي واري نبي وئي مري واري نبي وئي مري آچر وري جي لاء 2000 رپيا وڄايو تاڙي توهان کي سمن سرڪار جو قسم آ تاڙي وڄايو وڄايو تاڙي هاء ڪي ته نڀاڳي نظر ماري ٽٽ گئي تيڏي ميري ياري ها انبو ٿي ان واڙي لا اچي او پهلوان شاهاڻي واڙي مري آ واڙي مري آ آئي سائين جمن جون مهربانيون جمن مري واه واڙي نبي ويو آ پهلوان آ شاهاڻي ڪمار شاهاڻي ڪاوي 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 واه واه جو مقابلو جاري اچي ٿو ڇو جب واه ڪنڀار بن پو ٿيو ممتاز وري پير ڀائي مغور بن پو ڪرو قائم کي تڪڙ آ واڙي مري وا واڙي نبي وئي مري وا هرائي بورڊ کان ٿورو پري پوليس کي کپي ته هڪڙو ٻيو صاحب کي منهنجو عرض آ اڪبر صاحب کي عرض آ ته ماڻهو ٿورو هٽرايو اڪبر صاحب ٻه ماڻهو هتي بيهن ٻه ماڻهو هتي ۽ ويا ابلو ۽ مل ڪير اندران نه اٿي اچي واڙي سورا شاعري جو قدر ڪيو هيڏانهن اچي ويو ولاڻو اچي ويو هزار بلا ولاڻي تي ۽ پهلوان رجب تياري ڪندو اچي رجب رحمو اهڙا لالو سندرو ڪندو ۽ واڙي بلڪ پهلوان بوسڪي ايندو بل واري جوڙي اچي بوسڪي جنهن تي 5000 بل آ ادا سدا هن سائين جمن کي ويهاري ٿا واه واه ۽ نبي وئي مهرباني واري مري واه واري نبي ۽ پرديسي وري مون ڏي ايندا پرديسي پکي. پر تاج محمد ڀٽي وچ ۾ بيٺو آ. واھ ماريو پهلوان ماريو پهلوان هل ڇڏيو نوحاڻي. بابو ڏاڍو ها واھ بوسڪي دل ڪريو دل بوسڪي لنڊ. ڪلوئي وارا ڪيڏانهن وڃن هاڻ. پهلوان نالو بسم الله. ادا ادا مراد کي گهوري انعام پيا ڏين ۽ واه 1000 رپيا مراد کي 1000 ۽ والجي ٺاڪر آ ڪهڙو ها والجي ٺاڪر 1000 پهلوان هيڏا ۽ ٺاڪر چنڊ موري وي اڳي انعام ڏيندا ٺاڪر چنڊ موري وي پهلوان لالو ادا قدر ڪيو نوحاني ادا جڙيو قدر ڪيو پهلوان لالو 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 واه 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 جو مقابلو جاري آ پهلوان ها شورا شورو هڪڙي شهيد ڪري ويٺو آ شورو هڪڙي پور بلا کي شهيد ڪري ويٺو آ واه واه ها هٿ ملي ڍيرا آئي پهلوان لالو لالو ۽ پهلوان واه واه مراد ۽ خان وار مقابلو ڪندا ها لالا واه واه پهلوان ۽ ادا خان ٿورڙو هتي ۽ ويهه ٿو تڏهن ڏس شريف کي ويهاري ويٺو آهيان ۽ ڏسڻ وارا ٻه ٻه سو ڀري آيا اڄ ولا پيو سمر سرڪار جو ويو آ ها بابو ۽ لالو ممتا ٺيڪ آهيو نه ممتا ٺيڪ آ. ادا تنهنجي مرضي آ ڍڪ نه ڏي ڀلو آ ڍڪ نه ڏي ڍڪ نه ڏي ادا نه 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 ادا اڳيان تان ويو بابا اڳيان ويو تان اڳيان ڇو نه اٿو اڳيان نه اٿي ڪير ها بابا هٿ ڪڍ ڏي ته ها ادا اڳيان ويهي رهو اڳيان ويهي رهو اڳيان ويهو اڳيان ويهو اڳيان ويهي رهو بابا اڳيان ويهو هيڏا تون ڇو ٿو منهن ماري ڪرين تون ويهه. هيٺ ٺاڪر پهچڻ ادا ويهي رهو ڪرسين تي اڳيان واه دوست هيڏا سور کي ٽوپي پارايو سور کي ٽوپي پارايو دوستن لالي کي ڌڪ ڏيو ته ٽوپي ها ڀلا ها ڀلا ۽ پوليس کي کپي ته ڪرسين جي اڳيان ماڻهو ويهاريندا. پوليس کي عرض آ ته ڪرسين جي اڳيان ماڻهو ويهاريو. واه واه ڀلا ۽ پهلوان ڪجهه گهڙين ۾ مهمان پهچڻ وارا آهن. ڪجهه گهڙين ۾ مهمان ادا اهي ڇوڪرا ۽ مهرباني چنڙ صاحب جون مهربانيون آئون چنڙ صاحب کي welcome چوندس جي واه ملا واه واه ري ڏاڍا سهڻا سهڻا تان ڍڪ ڏيندو ته پوء. ادا ادا اهو تان. ڪنور صاحب کي عرض آهي سون اوهان نه اهي ڀڄي پيا ڪر اري ڏتا نو بابا اي سون ڪري پوندا پهلوان اچي ويو رجب رجب ۽ پهلوان واه واه آئي مهرباني آئون چيئرمين آئي سائين سمن سرڪار جا ڌيري ڌيري اچن پيا ۽ توهان مهمان کي ڪٿي اري دوستن کي منهنجو عرض آ پهلا رهو ته ٿورا ويهاريو ته سهي نه ڀلي ڪنهن جي ڏسن ته سهي مراد اري اهي لاهور جا مهمان آيا آهن لاهور وارن جي مهرباني. پوليس کي ته هن پاسي ماڻهو اڳيان آهن. صاحب کي عرض آهي ته هي ماڻهو هن پاسي ڪرسين جي اڳيان ويٺا. بابا ڪرسين جي پويان جيڪي ويٺا آهيو انهن کي ويهاريو نه جيڪي اڳيان بيٺا آهن. اري مجيد تي حسن جت جو هڪڙو منٽ مجيد حسن جت جو بل ۽ صحافي ڀري رهيا آهن بدين جا ۽ رومي جون تصويرون آئون welcome چو پگهريو بدين نه بلڪه پگهريو سوري ۽ وري مون ڏي نه انعام ادا ادا دوست جون مهربانيون پاڻ مون ڏي انعام ۽ مهربانيون منهنجو ڀاء محمد صالح جون مهربانيون محمد صالح نول چي مون ڏي 1000 روپيا انعام مهربانيون. رگهلئي پهلوان واھ واھ مهرباني محمد صالح مهرباني چي مون ڏي 1000 روپيا انعام ها ها مجيد ۽ ڀڀري جو قدر ڪيو واھ واھ هل نو چٽي مقابلو ها اچئي ٿو جوجا پٽ واري پنور واھ ۽ جيڪي کليا کپن ۽ دوست گهمي رهيو آ وچ ۾ ها قابو آ قابو واھ جيئو جت. جيئو جت، جيئو مامو مير جت، تاري وڄايو مجيد جي لاء، وڄايو تاري، اهو دوست ڌڪا ڇو ٿو ڏي، ڌڪا ڪونه ڏبا علي جي پهلوان کي، ڌڪا ڪري مئي هل علي. خبر آ تڏهن تون پاسا ۽ امير جي پويان پيو لڪي، پهلوان واه واه ۽ هٿ پئجي ويا قائم، قائم آ يا قائم ويا، واه واه ڦري آ هٿ پئجي ويا، صدر بدين هن صدام جو قدر ڪيو، ها واه واه بابو جانٺو ها واه تاڙي وڄايو هن جڙي جي لاء واري نوحاني واه. پهلوان اچي ويو فاروق سهاڻي ربڙ ڪيسا آهي ربڙ ها پهلوان واه واه ۽ هن پهلوان ٻنهي جا هٿ ۽ مهربانيون پگهري جي نمائندن جي مهرباني. الله نه الله جڙي جو قدر ڪيو الله جڙي کي انعام ڏيو الله جڙيو اسان جا صدر آ بدين جو ايترا ماڻهو ويٺا آهيو ۽ نوحاني جو قدر ڪيو نوحاني کي انعام ڏيو ۽ پاتا تي پهلوان لاء پهتا علي اڪبر دلواڻي. دلواڻي مهربانيون واه واه اهڙا پهلوان ۽ نيت ڀٽي ۽ مهڪاڻي اهڙا روشن فاروق ها ها واه واري روشن واه واري حاضر هن ڀٽي پهلوان ۽ علي اڪبر جو فرزند ملاکڙ ۾ اهڙا پهلوان رجب ها رمڻ اچي يار محمد مري تياري ڪندو پهلوان. ڏيپلي وارن جي مهرباني آهي گهنشام گولوڪي ڏيپلو واسديو ڀاٽاڻي ڏيپلو آهي دليپ ڪمار ڏيپلو آهي گلو حجام ڏيپلو ڏهن وارن ڏيپلي وارن جي مهرباني آري علي محمد لنڊ. واڙي پنهور وا اهو ٿو بدين جو هيرو هي ٿو ٿر جو هيرو ۽ هيرا ڪي سالڪ رهندا سار ۽ منهنجو ڪمزور ساٿي پير بخش جون مهربانيون پهلوان مري. ادا مهرباني غلام حسين رومو ڊي پلي جو جي بوسڪي تي 5000 روپيا انعام تاڙي وڄايو زور سان غلام حسين رومو پهلوان واه واه ها مري مري هميشه ٿر جي پاران مقابلا مري ميرپور پر وڙهيو ٿر جي پاران ها واه جو مقابلو مري ۽ جيئند لغاري. بوسڪي پنجابي تي 5000 روپيا انعام ها مري پهلوان مري مري باغا جو مقابلا ها. ٿي مندر هوڏانهن، بابو ڏاڍا، پهلوان، وري مري، مري دٻائيندو، مري سرائڻ، مري، پهلوان آ مري، آج لغاري، مري بلوچ، پهلوان، مري، اچي ٿو ڇوڪرا پٽ، واهه! اڙي تاري وڄايو ٿر وارو، خدا جو قسم اهو مري هميشه ٿر جي پاران وڙهيو آ ۽ ٿر وارو انهي خوشي ۾ تاري وڄايو ۽ ٿر وارن کي منهنجو عرض آ ته مري کي اهو ٿر جي پاران وڙهيو آ 10، 20 ۽ مري کي پهلوان بوسڪي 5000 بوسڪي تي 5000 بل واهه واهه جو مقابلو بوسڪي مان غلام سين تياري ڪندو غلام سين شيخ پويان ويهي رهو. هي واري پنجابي امير لنڊ امير ۽ پنجابي واهه جو مقابلو جاري اچي ٿو جان جا پٽ آ پهلوان بوسڪي بابو آ واهه واري لنڊ. ۽ پوليس جي مهرباني آ کوسا آ ممدلي هلڻ ڪڪڙن جو گفتي آ ممدلي واه واه ۽ واه جو مقابلو مهرباني اڪبر صاحب جي مهربانيون اڪبر دراني صاحب خود ميدان خود ميدان ۽ عملو خود آ واه اهو ته بل جي تياري اڙي ماريو ايندو نيرو سمو زور اهڙا پهلوان آ ملا ملا ئي پهلوان باقيون ملو ٿين اڙي پاڻي واري کي مون صحيح پيتو آ پاڻي وارا هتي آ الائي ڪيڏا آيو آ پاڻي مهربانيون آء منهنجو ڀاء شاعر پاڻ نياز جون مهربانيون نياز پتافي ملاکڙي ۾ هينئر هينئر پهتا. پهلوان مل جن جي رهيل آ ڪولر زرداري ايندو پهلوان ماريو محمد سين. شاعر نياز جون مهربانيون شاعر نياز مٽاوي ۽ ايڏا قدر ڪيو محمد موسيٰ رومي جو رجب رومو آ ايڏا پهلوان حاجاڻو حاجاڻو ۽ پهلوان ۽ ٽڪيٽ وارن کي کپي ٽڪيٽ هلائين پوليس کي کپي ته ڪرسين جي اڳيان ماڻهو ويهارين پوليس ڪرسين جي اڳيان ماڻهو ۽ ملن کي کپي ته ڪپڙا کڻي اڳتي نه ايندا. ملاکڙي واري يارهون مري ويا. شاعر عبدالمجيد ادا اڳتي نه وڃو اجرا اڳتي هڪ جوڙي ڪونهي. واهه بس ادا بس مل ڌڪ نه ڌڪ نه پهلوان ولاڻو ڌڪ نه ها پاڻهي الله فيصلو ڪندو ڌڪ نه بابا هتي هروڀرو هن جي اڳيان هلڻ ۾ ڇا اٿئي نئين. آج ڪهڙو ڏوهه ڪيو آ ڄاڻي غريب ڪهڙو ڏوهه ڪيو ان کي ڌڪ پيو بيهه ته سهي بابا تون ڪيڏانهن ڪيڏانهن گهيريو. چئي ٿو مون سان ڪير وڙهي ڪونه ٿو اهو وڙهي آدم ها. پهريار واهه ها ولاڻا ۽ پرديسي جون مهربانيون. پهلوان احمد خان مري پهتا، غلام رسول جھلوري ۽ مهمانن جي مهرباني اڃا واه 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 واري ولاڻا واه. احمد خان مري، تاج محمد ڀٽي ۽ پهلوان پهلوان. تلواري احمد وري ها پهلوان هوڏا سجاد وري سجاد ۽ پهلوان لاباري لاباري ۽ وري هيڏا ها واهه جو مقابلو اچي ٿو جان جا پٽ پهلوان ماريو ڪمري مهرباني پهلوان هاڻ پويان ويو بابا پويان ويو واهه واهه غلام رسول وري هزار ٺڪر وري هزار ۽ هن واپاري مٺا مٺي يارا پهتا آهن پهلوان ايڏا واهه واري صدام صدام بل کڻي ويو صدام بل آيو ڌڪ ڏيو خدا ڪر الائي نه پوور کي انعام ڏيو پوور ڀلو پهلوان آ پوور بل کنيو آ ۽ پوور کي دل کولي انعام ڏيو ۽ وڏا حاجي ٺڪر مري پهتا ته رئيس غلام قادر مري پهچڻ وارا آهن اڃا ٿورا ٻيا ويهو پويان پويان ويهي رهو خان محمد سورو آ پهلوان آ پاڻ جيڪڏهن اٿئي سورا مڙسي اٿئي ته حاجڻي جو پلان ڪري ڏيکار حاجڻي جو ادا هي ولر کي عرض آ ته ڪپڙا کڻي اڳتي نه هي ڇا آهي فريد هتي وري لائين ٺاهي ويهي رهيا. هتي لين ٺاهي ويٺا آهيو ته ماڻهو پويان اچن. پوئتي هاڻي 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 ها هاڻي گهوڙي پٽ پوتي ڏٺي مان ها گهوڙي ها ها هتي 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 ڏيندي ڌڪ ڏيندي ڌڪ هاڻي ڦاٽي ويو رڳ رڳ ڦاٽي ويس رڳ رڳ هلي سرو. ڌيري ڌيري اچن پيا ۽ توهان مهمان کي ڪٿي هرائي دوست کي منهنجو عرض آ پهلا رهو ته ٿورا ويهاريو ته سهي نه ڀلي ڪنهن جي ڏسن ته سهي مراد هرائي لاهور جا مهمان آيا آهن لاهور وارن جي مهرباني. اڙا ٿورو ڀاء اهو ته سهي اڳيان ملڪ ڪونه ڏسنداسين اسان فوجي اڳيان ويٺا هوندا ملڪي سوڍن جي اڳيان ۽ مهمان جو آمد شروع آ ۽ رئيس پهچڻ وارا آهن چيئرمين صاحب پهريان رجب رمو بابا هي ڀلا ٿورو گڏجي ايندو مهمان کان اڳ ۾ گڏجي ايندو خدارا اڳيان ويهي رهو پهريان رمو پهريان پهريان ٿا ايڏا اور آهن شيدي پوء اڳ اور ٿا ڇايا ويهي رهو پويان هل ساعت هجي 5 منٽ ۾ ٿا ڏسو اري شريف ٿورو شريف ٿورو بابا ويهه هتي هتي ويهه هتي ويهه اچن وري سا شريف ماڻهو ٿورا هڪڙي پاسي ڪر ۽ ويوان جا ڪرسيون پهريان هئا ۽ مهربانيون چيئرمين صاحب جي پاران مهربانيون پهريان ٻنهي جو مقابلو جاري ٻئي گرجڻ ۾ اچي ئي ٿو ڇو اڃا پٽ واه واه هائي ها گلر ويو ٿورا ويو واه واه ري روما واه واه ري روما ۽ ٻنهي جو مقابلو اچي ئي ٿو ڇو اڃا پٽ پهلوان حضور ڀائي سرداري اڙي اڳتي نه اچو اڳتي ڪيڏانهن وٺي ٿا اڳتي ڪيڏانهن هٽايو هٽايو پوئتي هٽايو. هلو پهريون رامو ها ها راما بابو ديو رامو بريو ها سرداري ها ها اري راما اري راما ها قيصر ٿورو پوئتي ويو ته ماڻهو هٽائي نه پوليس. پهريون رواهو ۽ اڏا راڳ ٽڳڙ راڳ ٽڳڙ تي بل 500 ۽ رومو ئي مقابلو ڪندا آهن پنجابي رومو ها اري هي خام کان ملن کي تڪڙ ٿي ويو الائي ڇا ۽ ٽيم ڪيترو ويو آهي مونکي موڪل ڇا اٿو بيٺا آهن ڪو ڪير سڏي اري اري آن پويان پهلوان ڇا ويو اچي بيٺا ببرا ٿورو ويو ته هاڻي ببل اٿي ها هڪڙي ٿي آ ته هڪڙي ڪرايان ٿو بابا هي ماڻهو آئون اچي ملن کي هٽايو ماڻهو اڳيان ويهاريو ڇو نه اچن پوئتي ها رجب رومو پنجابي وڙهندا هيڏا يار محمد وري هاڻي اچي ويو پهريان لالو بابا اڳتي ويو. پهريان لالو بابا واري سمر سرڪار تنهنجو ميلو قاسم ٿورو پويان ويو محمد قاسم ۽ پنجابي واه واه اري اهو ڇا بابا وٺ ته وڃ تو ڪير ڏئي ٿو وٺ ها لالو ها واه جو جهيڙو آ ۽ مل گڏا مل گڏا بابا گڏا مل مل گڏا بابا گڏا مل ٽڪ ڇو ٿا ڏيو ڀلا ڪهڙو ٽوڙڻ جي چڪر. ٻيا ويهي رهو ڇوڪرا سينئر ملن کي ملون وڃڻ ڏيو. ارائي ڪپڙا کڻي اڳتي نه اچو بابا پهلوان ڪپڙا کڻي نه اچو اڳتي خدا کي وڃو زبردست مل تان ويهي رهو نه اڳيان بوسڪي تان ويهو نه ارسان کي کپي ته ماڻهو اڳيان ويهاريندا پوليس کي کپي ارسان اڳيان ماڻهو ويهاريو اڳيان ماڻهو ويهاريو ها ويهي رهو آئي ويهاريو. واهه الاکڙو فاقا ڏي واهه رحما واهه. سونڊن کان پري ٿيو الله کي بچاء. پوليس کي خبر ته ٻه ماڻهو هيڏا اڪبر صاحب هي سونڊن ڏي ماڻهو موڪليو. پهريون لالو پهريون لالو اهو مل ٿئي رڳو آ خير ڪري پهريون لالو ۽ پهريون آ واهه ڇا ٿيو ڇا ٿيو ڇا ٿيو ايترو جهولو پايو هلو اري اڳيان ويهي رهو اڳيان آيو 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 چنڙ صاحب کي مبارڪون چنڙ صاحب کي مبارڪون اري خانواد هاڻ ويهه بابا هڪڙو منٽ ويهه ماڻهو هلي ڏسن ويهه اري هڪڙو منٽ ويهو خان جي مهرباني خان هئا پهلوان گلي ٺاڪر گلي ٺاڪر واهه جو مقابلو ۽ چيئرمين هل مل ڪر مل ڪر دانهون نه ڪر رڙيون نه ڪر ارائي اڳيان وارو يار اڳيان يار وڄ وڄا ڪندو توهان جا موبائل نڪري ايندا پئسا نڪري ايندا يارو پهلوان چيئرمين صاحب جي مهرباني هو خود ولاکڙي مير پپو ۽ مير پپو کي welcome چوان ولاکڙي اچڻ تي ۽ مولوي جي مهرباني هو آ هلي ٺاڪر آ ول گڏا ول گڏا بس. اري خان اوار او نور احمد پنجابي پوء ويٺو آ نور احمد پنجابي ڪلهه ويٺو آ خان اوار سان ۽ پنهنجي رجب سان پهلوان ڪولر ڪولر ۽ پهلوان واهه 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 جو مقابلو ۽ ٻنهي جو مقابلو جاري آ آء وري به چيئرمين صاحب جي پاران welcome چوندس هرا هرا وڃو ڏي کليا پهلوان ولي ٺاڪر ٺاڪر ۽ پهلوان ۽ ٻنهي جو مقابلو جاري آ واهه واهه ۽ ڌيري ڌيري مهمان اچن پيا. آيل مهمان کي ڀليڪار ۽ چيئرمين صاحب مير واهه واهه ارا مهمان سائين ڀائي وري وري سائين ڀائي وري چيئرمين هرائي جڳهه ٿورو وٺرائي ڏي. چيئرمين سائين ڀائي مري ۽ مختيارڪار بالاچ مري پهتا آهن. هتي ويهي رهو اڳيان اتو نه ويهو هتي ويهو. پهلوان بابا بابورو ٽيو چور ڪپڙا پائي ٽيو چور ڪپڙا پائي ڪولر هاڻ ويهو نه ڪولر ڪولر هاڻ ويهو ڪپڙن تي هلي. پهلوان بابا اڃا اڳتي نه وڃو اڳتي نه ڀڳڙا پوئتي بند ڪيو. ٻاهر وارو چيئرمين صاحب مري ۽ اڃا اڳيان ويهي رهو. پهريان نور احمد جو مقابلو ڪندڙ رجب رومو، نور احمد پنجابي ۽ رجب رومو. پهلوان يار محمد مري ۽ جيئن لغاري. پهلوان مري. پهلوان ٿورو اڳتي نه اچو مليا الله کي وڃو اڳتي نه مارو پوليس کي کپي ته اڳيان مارو يارو مليو ويهي رهو ڪپڙن تي. پهلوان واهه واهه مري مري آ مري مري مختيار گار پهتو بالاچ مري ارا تاڙي اڄا مري ماريو مري. پهلوان ارا کليا ڏني چيئرمين صاحب کي کليا ڏني واهه واهه پهلوان وني رجا ارشاد پهلوان ملا ملا جو مقابلو پهلوان ٿورو پوء هن کي ويهاريو ادا هي تاجو کي چئو هن پوء ويهي ڪچهري ڪري. ٻنهي جو مقابلو جاري. اري اهو نه ڪي هتي ڪٿي ڀريو ٿا ڇڏيو. پهريون هوسڪي اري اڳتي نه اچو اڳتي هي ڪرا اچو اڳتي هٽايو وڃي. هوسڪي واهه ماريو هوسڪي ماريو هوسڪي. بابو ڏهه سرا بابو جو مهرو پر هتي ويهاريو اڳيان ويهاريو بابو کي چئو ويهي رهي اڳيان ۽ پويان ماڻهو نٿا ڏسن ۽ بابو جو مهرباني تمام ڀلو مڙس بابو وڏي يا مهمان آئون وڏي وارن کي welcome چوندس واري روما وا واري لالي جو قبر ڪر پهلوان مري هيرا مري ۽ پهلوان هند ٻئي بلوچ. چئي ٿو بابا هي هن کان چئي سگهي ها چئي سگهي ادا هاڻ ڪولر هيڏا ماڻهو ٿو وڌي وڄايو وڄايو تاري هاڻي مهرباني مدي ۾ وا ها واري وليج وا واري وليج 2000 روپيا خانو سور کي انعام توهان جي مهرباني آهي هڪ سوٽ وڃ پاتا تي اسان ته هاڻ پنجن منٽن جي لاء ملان ٿو اچي سجاد وري لٽ ايندا اچي سجاد وري لٽ ايندو سجاد وري لٽ اڙي توهان جي مهرباني ۽ ڪجهه گهرن ۾ مهمان پهچڻ اسان جي عطا هي عطا وارن کي ويهاريو هتي هي ڇو نه ٿا آيل ارسا واھ واھ آئون خوش آمديد چوندس مهمان کي آيل مهمان کي ڀليڪار آء ويلڪم خوش آمديد ڀلا گهريا اچڻ تي مهرباني. آئون سائين اياز صاحب پنهنجي ٽيم سميت پهتا سائين اياز صاحب کي ويلڪم چوان مهربانيون سائين جون مهربانيون ۽ واقعي ڀلا گهري ۾ هريا ٿورڙا ويو. پاڻ ويندا هڪڙو منٽ آ بس. هاڻ اچي آيا رئيس پهچي چڪا آهن. رئيس پهچي چڪا آهن. جنهن وقت نيڻ ٺري ٿو. تاڙي وڄايو زور سان تاڙي وڄايو. ٿاڻو اڳ وري ۽ مير انور صاحب چيئرمين جناب مير انور صاحب ٽالپر لڳي تاڙي لڳي تاڙي وڄايو تاڙي. ۽ قبول احمد کٽياڻ، رئيس امرا ۽ واھ تاريخ وڄايو تاريخ وڄايو ۽ رئيس عارف خان گهرگڙي رئيس عارف خان مير صاحب جي مهرباني چيئرمين جناب مير مير انور ٽالپر ويلڪم خوش آمديد رئيس عارف خان جي مهرباني آء ويلڪم چوندو ويلڪم رئيس خرم قادر مري ويلڪم صدر پاڪستان آصف زرداري جا دوست پهتا، رئيس غلام قادر مري صاحب ۽ پهتا نرڙو شهزادو دريا خان مري صاحب تاڙي وڄايو زور سان تاڙي وڄايو. ۽ مير انور ٽالپر ۽ انهن جي اچڻ تي ۽ پاڻ مون جيئن ته 5000 رپيا انعام جي خوشي ۾ تاڙي وڄايو.